السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ أولم ير الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء حي أفلا يؤمنون۔ وجعلنا في الأرض رواسي أن تميد بهم وجعلنا فيها فجاجا سبلا لعلهم يهتدون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے میریں بچ و شہبانکیں مات و گہار و چک و لالا۔ چد و بعد اللہ رب العزت ءِ آیت و قدرتانی نشانی کہ انسان ءِ واسطہ ماں اے زمین ءِ سرا ہستاں۔ اول ادا بچار۔ نہ دیست زاناں ہما کساں کہ کفر کننت کہ ان السماوات والارض کانتا رتقا، کہ تخلیق ءِ وقتا آسمان و زمین وت ماں وتا لچتتاں، ہورتاں، یکتاں۔ ففتقناهما، اللہ فرمان کہ من اشانا جدا کرت و گیشینت، یکے آسمان کرت، یکے زمین کرت و درمیان اشانیا حد و فاصلہ اشت۔ و آسمان و زمین اول و ہمے ترتیب، پدا آسمان و زمین بندش دگہ یک ڈولے و ڈنگے اشت کہ چہ آسمان ہور نیستت و چہ زمین پیداوار۔ اے ہم اللہ ءِ امرا رندا پیدا کنگ بوتنت و رندا جوڑ بوتنت۔ و چہ ہمدا پدا زندگی ءِ کلیں وسائل و اسباب پہ زمین و زمین ءِ سرا آبادیں مخلوقاں انتظام و بند و بوج کنگ بوت۔ آ اے پہ وجعلنا من الماء كل شيء حي۔ چہ آپا من ہر چیزا را زندگی دات۔ آپی کہ زندگی ءِ راز و زندگی ءِ جان و زندگی ءِ اصلی ذریعہ و بہانہ انت، آپ من ایر گہت، چہ ہمے آپا ہر ساہدارے و جاندارے و بے ساہی ءَ آئی وجود گوں ہمشی گرہن دات۔ افلا یؤمنون؟ گڑا اے تئی منکر و نہ منوک چہ اے خبراں یقین و باوری پہ وت نہ زوراں، باور نہ کناں۔ اے یک نشانی۔ زمین کہ جوڑ بو، چہ آسمان ءَ جدا بو، نو اے زمین ءَ را پدا یک سنگینی و یک وزنے و بارے سرا ایر کنگ بوت، تاکہ اے انگر و آنگو مبیت و یک برابری یا بوشتی۔ و آ ایش ات کہ وجعلنا فی الارض رواسی، زمین ءَ را ما برک و چہ زمین ءَ پیداک و جوڑیں کرت، مزن مزنیں ہشیمیں تلار و کوہ و مات بند، چو کہ ہیمالیا و چو کہ البرز و چو کہ مشمے سیاہانی بند وغیرہ وغیرہ، ہمے پیم۔ ادا کائنات ءِ بنگیج و بنیاد ءِ حقیقت پیش دارگ بوت کہ آسمان و زمین وت ماں وتا بست اتاں، ہور اتاں، لچت اتاں، گیشینت اللہ۔ پدا آپ اللہ رب العزت ءَ پیدا فرمائینت و آپ بوت زندے ذریعہ تمام زندہ جانانی۔ و پدا اللہ رب العزت ءَ زمین ءِ سرا کوہانا مت و گلمیہ کو، ان تمید بہم، تاکہ زمین یک گورا چوٹ مبیت و انسانانا مزوریت و چپی مبیت، تاکہ وتی وزن و توازن برقرار بداری۔ وجعلنا فیها فجاجا سبلا لعلهم یهتدون۔ و اے زمین ءِ سرا پدا پراہگ و راہ و رہبند پیدا کنگ بوت کہ چہ ہمدا مردم روا بکناں۔ نزیکیں راہ، دوریں راہ، جپتیں راہ، مانتریں راہ، اے تمام جوڑ کنگ بوت۔ اے تمامیں انتظامات بوتنت پہ شما او بنی آدم، لعلهم یهتدون، تاکہ شما ہدایت راہ بگندیت۔ ہدایت راہ بگندیت و قرآن و رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہدیں زندگی ءَ وتی راہ و رہبند بکنیت و دیمترا اللہ ءِ رحمتاں سر ببیت و ہما دنیا ءِ تہا ہم ہما جاہ و منزلی کہ شمارا روگی ایں، اودا سر ببیت، چہ ہمے راہاں پہ وتا رہشونی زوران بیت و رویت۔ اے اللہ ءِ آیت و شما ایت کہ انگہ گنوک ایت و نزانیت کہ اللہ ءِ فضل و کرم و نعمت شمئے سرا چی ایں۔ دیمتر آیتاں چہ اللہ رب العزت ءِ، یعنی نشانی و قدرت ءِ دلیل و حجتاں شمئے دیما گیشتر حقیقت دیما کہ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔